ٹھیک ہو، خوش ہیں؟ خیر ہے کالو خاں، اللہ دی رحمت ہے، شکر ہے۔ ایمان بخشی، ٻچے جیوݨی، خیر ہووی۔ کالو خاں گم تھیا رہندے، کیوں، خیر ہے ݙݙو؟ چاچا، کاروبار ہے، دیہاتی ماحول ہے۔ روزی اوکھا ہے، پاکستان دی گزران ہے چاچا۔ روزی تہاݙا اوکھا تھی ڳئے۔ چیک کرو چاچا، پاکستان دی گزران ہے پوری کشے نہیں چاچا۔ اگر مزدوری کرو تو ہر شے درے ہے، حلال کوں حلال کر کے کھاؤ تو ہر شے درے ہے۔ پکی ڳالھ ہے۔ کریندے چاچا حلال ہے، کیا کرو؟ کہیں دا آسرا نہ کرو، اڄ کوئی کہیں دا نہیں وے۔ کوئی کہیں دا نہیں چاچا۔ اچھا چاچا، تیکوں ٻئی ڳالھ ݙساواں؟ ہاں۔ ایہو رقبہ تقسیم کرنا چاچے نال۔ ساکوں ایندے چھوہر کھادی ویندن۔ اچھا۔ ہاں۔ تے تباہ کیتی ویندن سب۔ تہاݙا کیا خیال ہے جو رقبہ ونڈوں اساں؟ جی ہاں، رقبہ ونڈ چاچا ایندے نال۔ ہاں با۔ ہاں، رقبہ ونڈو، جیلے کم نہیں کریندے، اساں کم مزدوری کریندے ودے ہیں۔ ساݙے علم نال کائنی۔ اساں لولھے تھی کے شام کوں سمدے ہیں، او اپݨا آرام نال ودن تے، اساں مزدوری کریندے ودے، او ستے پن، رقبہ ونڈ، اساں اپݨی کریسوں، او اپݨی کریسن۔ بالکل۔ اوندے چھوہر سارے لوفر تھی ڳئے، تہاکوں پتہ ہے۔ لوفر جیلے کم نہیں کریندے، او بھڑ ویندن، جھیڑا لیندن ساݙے نال۔ چاچا گھر آئے ٻیٹھے۔ اوکوں سݙوا چا، رقبہ تقسیم چا کر۔ ونڈو اڄ، اتنا ٻیڑا کرو۔ او اپݨی رہسن کھاسن۔ او جناب ٻہوں مزدور آدمی ہے، وݙیاں مزدوریاں کیتیاں نے۔ اے محنتی بندہ ہے جو او جو کم نہیں کریندے۔ ایندے ہتھیں دے اتے چھالے۔ اے محنتی بندہ ہے۔ کیا کرو؟ رقبہ تقسیم چا کرو، انہاں کوں سݙاؤ چا۔ ہاں، ونڈو۔ چاچا جی، تماکو ݙیا ٻالے منگو تو تماکو ݙیوا، ابا توں ٻالے۔ بڑے رہے۔ ایویں کرنے آ نہیں۔ جی ہاں۔ پچھے جیڑھا رقبے دا اے روز دا مقام نہیں روکدے نا، انہاں قصہ مکاؤ۔ قصہ مکیندے پئے جی۔ جیلے کم او کریندے نہیں۔ نہ، نہ، کم کار کرو جی، عذاب۔ سارے کو پتر تے نہیں لڳدے۔ او ہن لوفر میݙا پتر۔ جی ہاں۔ اے تماکو میکوں نواں گھت ݙیو۔ اے ہن کم کار کنے عذاب۔ جی ہاں۔ اے لوگ ہن نا۔ تساں محنتی۔ لڳدا کھاوݨ میں تماکو سٹݨا۔ جی ہاں۔ تماکو سٹ ݙے، حقہ بکھا ݙے، مطلب چاچا۔ اچھا۔ اے پچھے لڳا ویسی۔ ٹھیک ہے سر۔ ہلکی نال ہلکی رقبہ، چنڳے نال چنڳا۔ تساں ایں کر گھنو، میݙا پتر۔ اساں آپ رہا سڳدے ہیں۔ میری ڳالھ۔ جیڑھے رقبے the right ڈھیر ہے، او اونویں چا ونڈو۔ جیڑھے دا گھٹ ہے، کلر والا رقبہ ہی ہے۔ او کلر نال کلر ویسی۔ ہاں، جیڑھے the right گھٹ ہے، او گھٹ مل چا پاؤ۔ ہاں۔ اچھا، سݨو، میری ڳالھ سݨدے ہو؟ اے جیڑھا دکان ہے، او دکان ہے، ونڈنے نے۔ اوئے میݙا پتر، میری ڳالھ سݨو تساں۔ ابا، ایویں میں بھائی، سدا۔ میں حقہ بکھا ݙے، توں میکوں حقہ بکھا ݙے۔ اے حقہ میکوں ݙے بکھا، تاں میں کی ڳالھ ݙسݨا پیا۔ جݙݨ دے ایندے چھوہر تے ہݨ بالغ تھئے، تساں کم کار دا آپ پئے کیتا۔ اے دور دا چاچا ویسی پیا کݙاہیں، ایکوں پٹھو ساݙا وے۔ سݨو میری ڳالھ۔ چاچا لڳا ویسی کݙاہیں۔ رقبہ ݙاڈھا ݙاڈھا رقبہ گھنو تساں اپݨا چݨ۔ جی ہاں۔ پر او سردار دلہ خاں ڄاݨے تے میں ڄاݨاں۔ ٹھیک ہے سائیں، ٹھیک۔ جݙو تہاکوں رقبہ خوش آوے، چاچے کوں ݙیندے ݙٹا تساں۔ ٹھیک ہے۔ وݙا اپݨے آپ ویندے۔ ٹھیک ہے۔ تساں تھیوݨے قابو۔ جی ہاں۔ اے ڳالھ نہیں۔ لیکن تیݙے بھرا دی تیکوں ہمدردی ہووے ہا، تاں بھرا تیݙا نہ چھوڑ ونڄے ہا، میں چاچا تیکوں ڳل پائی وداں۔ پکی ڳالھ ہے، پکی ڳالھ ہے۔ ہیں؟ پکی ڳالھ ہے۔ میں چاچا تیݙا۔ جیویں فرمیسو میں اونویں کر ݙیساں۔ توں ایویں کر، رقبہ اگر تساں تقسیم وی کریندے پئے ہو۔ جی، جی۔ ٹھیک ہے، ݙاڈھا ݙاڈھا رقبہ گھندے ہیں، کہیں ٹھیکہ، کہیں طرح سیاست نال چا گھندے ہیں، یا زوری قبضہ کر گھندے ہیں۔ پچھے میݙا کم ہے، وت کوئی ٹراݨا چھٹم سی ونڄ۔ اچھا۔ ہاں، گھبرا نہ۔ وعدہ تھی ڳیا۔ ککھ نہ چھوڑا سائیں دا، ککھ۔ ایہی چاچے دا۔ ہاں، ککھ نہ چھوڑا، ککھ۔ تے لڳا میں۔ اچھا۔ چاچے کوں ساݙا۔ ٹھیک ہے۔ تیݙے چاچے دی عزت کوں تے میݙی عزت کوں تہاکوں پتہ ہے، ٻہوں زمین اسمان دا فرق ہے۔ پکی ڳالھ ہے، پکی ڳالھ ہے۔ اوئے، تہاکوں پتہ ہے سرداریں نال میݙیاں سنگتاں ہن۔ جی، جی، صحیح ہے، ساکوں پتہ نہیں ہے، ٻال ہے۔ اچھا، سردار دلہ میں سݙی آواں چاچے کوں۔ ہاں، سردار دلہ خان، او اٹھی کے ملدا رہندا ہے۔ صحیح ہے۔ ہاں، چاچے کوں ساݙا۔ ابا نبی بخش کے کم تے تاں پچھا نہیں۔ پاݨی میں گھلا زمین دے وچ، رڑھ تسی ہے۔ پاݨی لا ہے۔ لعنت ہے تیرے منہ کوں۔ چاچا کیا ہوسی؟ اے لعنت پوی، چاچا کتھاں ڳئے؟ لعنت پوی، او چاچا تے اوہو چاچا جھڳڑا لائی کھڑے، زمین ونڈو، زمین ونڈو منڈا۔ اے سارے وی چاچا کم کریندے نہیں، سب جݨے کم کریندے تاں ہیں۔ اوہے کم کرن، توں کرے پاݨی لاوݨا نہیں آ۔ یار، اڄ میرے کول غلطی تھی ڳئی، میں کائنی کیتا، میں سارا کم آپ کریندا۔ اتھوں جو ولے تے آ تے سوڑ میں بخار ہے، میں نہیں ونڄ سڳیا، میں بخار ہے۔ میں کی کھانا ہاں؟ اے لے بھائی۔ آ تاں ارغان تھیندا پیا کالا، بچݨا ہی تاں نہیں۔ بچݨا ہی تاں نہیں، بچݨا ہی نہیں۔ ابو۔ جی۔ صورت حال سݨ نا۔ او ادھر ادھر ٻیا بھرا، او کائنی کم تے ڳیا، او اپݨے کم تے۔ او فلماں ݙیکھݨ تے، او دیرے چکر مارݨ تے۔ پچھݨ والا کوئی نہیں۔ بھئی، ایہو تیرا سوت نہ ہوندا تے اے تیرا رقبہ سویل دا وک ڳیا ہوندا۔ اے شالا پھڑ کے مرو، چھی ست پترو میرے، اے شالا پھڑ کے مرو، ہݨ میں کنا دا۔ طبیعت خراب ہے، طبیعت۔ تے اکھیں تیریاں تاں لتھیاں پئیاں نا۔ جی ہاں، جی ہاں۔ ہاں، اکھیں لاہے رہندے غریبا۔ طبیعت صحیح ہوندی تے میں کرن دا پاݨی لا آیا ہاں۔ مڑی تے کوئی پدم تے نہیں کھا ڳیا؟ نہ، نہ، پدم کائنی کھا ڳیا۔ ادول، بخار تے انہاں دا ٹک جاؤ نہیں۔ یار، بخار ہے۔ اے چھوٹے ہاوے، یتیم ہاوے، تہاکوں پالے سے، اڄ جوان تھئے ہو۔ او ہک، او جیڑھا ابراہیم نال ہے نا، او بھرا میرے نال ہے۔ او اڄاں کجھ نہ کجھ کم کرن۔ اے مصیبت میرے گاٹے پئی ہے، کیا بھرا پارت وی تھی ڳیا۔ اوں آکھیا تھا، او شودا بیمار۔ میݙے ݙیہاڑے دا پتہ کوئی نہیں، میں کتنی بیمار ہاں، کتنی نہیں۔ میݙی اولاد دی پارت تھی۔ اساں اے پارت بݨائے پئے، او شودا بھائی تھی زمین ساری ویچ کے اپݨے زوال لینا لڳ ڳیا۔ اے کم نہیں کرݨا۔ اے کم نہیں کرݨا، چلو میں کیے، اے توں وی ساݙا اپݨا میݙا پتر ہے۔ یس۔ ایویں سمجھ بھتریجا جو اے وی میݙا پتر ہے نا۔ میݙے واسطے ہکو جیہا۔ اچھا، میں اے سوچ کھڑا ہمی، اللہ دے حکم نال انہیں شادیاں کروں۔ اللہ دے حکم نال انہیں کوئی وگھا ایکڑ زمین ݙیسوں۔ اے اپݨی کرے صرف ہوتا، بھائی جیڑھا اپݨی لے، اللہ دے، او نشہ تے نہیں پیا۔ کائنا سئیں، کائنا، نشہ کائنا سئیں کریندے۔ میکوں تاں لڳدا ایویں ہی جو توں پالکے باندھے آ ڳئی۔ نہ، نہ، نشہ کائنا سئیں کریندے۔ اچھا، اے ککڑے بھیݙیں دے دارا نہیں؟ کݙاہیں کݙاہیں ویندے رہندے ہیں۔ ایویں تاں؟ اچھا، اے تاس جیڑھے مرکا کھیݙدن، او وی ݙیہدا رہندے؟ تاس تے کون سے ویندے؟ اچھا، میلہ تے ݙیہدا رہندا؟ ہاں، میلہ ݙیہدے۔ ایاں کہ چسکی لا گھندا ہوندے نشے دی۔ او کہیں ویلے چرس کتری۔ اے مردا ہی وے، مردا ہی وے، ݙیہاڑے کھٹ نہیں، مردا ہی ہوں۔ تے او تیرے ݙیہاڑے تھوڑے تھی ہن۔ نبی بخش، شکل تے ݙیکھ اپݨی۔ کیا ہے؟ میری شکل کوں کیا ہے؟ میں ٹھیک ہاں۔ شکل کوں ہے وی کوئی شے نا۔ کوئی نہ تے، کوئی نہ۔ اللہ سے اندھارا نہ گھروڑ ݙے، معافی دا ہوندن بس۔ پر او تیرے کولوں وݙا ہے، میرا پہلا پتر ہے۔ پر اوندی شکل ݙیکھ نہ پئی ݙے۔ ابا جی، میں تروٹی نظر نے سامنے۔ اساں ڈانٹے دی پیدائش بݨے کھڑے ہیں۔ اے وی 15ویں صدی دا ڄاوا۔ نہ سئیں، نہ، اتنی وݙی عمر ہے۔ نہ، اے کوئی مطلب پہلے ڄائے۔ اے پچھے ڄائے، میں شادی کیتی ہے 4-5 سال پچھے ڄائے۔ ٹھیک ہے، تو چھوٹے ہیں۔ تیں کنوں تو چھوٹا ہے، توں دارا۔ ہݨ اڳوں چاچے دا چلے، او زمین ونڈݨ، اوندے پتر کم کرݨ، ساری زمین وکسی۔ اچھا چاچا، میرا مغز نہ کھاؤ۔ بس، ایہو تو حال ہے۔ چوری کرݨی ہووے، کیا چاچے کوں پتہ نہ لڳے؟ پٹھے کم۔ اے میکوں تے ایندی اے ہے نا، میں تاں اے شالا سال ہک تک ونڄے، اے وت وی ساݙی پاسوں۔ پر اوندی ایندے پیو دی قبر ستی ڳئی ہے۔ چاچے کوئی نہیں آیا۔ او بھرا تے چلے آ ڳئے نا، آئی سوائی۔ اے انہیں نوں بغیر تھوڑا سا زمین نہیں سے ونڈ سڳدے۔ جے زمین ونڈیندے ہیں، او پڑھیے لکھے ہون۔ او سلا بابا دا گھن ویسن، ساکوں کلر والا کر ویسن، ساکوں ویچݨی پوندی یا کائنی۔ پہلے ہی نہ چکاں بڑے نکل ویسی۔ کوئی ڳالھ نہیں۔ ہݨ اے بس ہے کہ سوچ رہا ہاں تے چاچا زمین ونڈے تے میں سݨی ٻیٹھا۔ ہاں۔ ہاں۔ ہاں، میں انہاں دی صلاح ایویں نظر دی ہے۔ اے یار، پیو دے پتر آج دن ضرور۔ میں ایہو سوچے، اے کم کردن، ایکڑ او ݙیویا، ایکڑ میں ݙیواں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سلام۔ آ چاچا۔ آ چاچا۔ دادا، ٹھیک ہو، تکڑے ہو، خوش ہو؟ جݙاں توں ابا ساݙا نہ پئے۔ او۔ لڳے تمہیں سݨو۔ اچھا۔ ساݙا فیصلہ کرو، تساں او سائیں۔ ابا ساݙا انتظار ہے۔ محمد جی دا سݨ، اتھوں دے سݙݨ کنوں۔ جی ہاں۔ ہیں؟ اوندے مہندی پہ رکھ تے او نہ سݙا، ہݨ اکٹھے رہ ڳئے ہیں۔ میں کہ تساں سݙیے، او سائیں فیصلہ کرے، سردار صاحب ٻیٹھے دیا، اوندے کچہری فیصلہ کرے، تساں آؤ۔ کیا رکا نہیں ٻیٹھے؟ رکا نہیں ٻیٹھے۔ اچھا، اٹھو، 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 میرے کو۔ سارے جناب، جی۔ اے کیا کروڑ دی ڳالھ اڳواں آ ڳئی۔ ڳالھ اڳواں آ ڳئی، بس، اللہ خیر کرے۔ میں گھوٹا پاݨی پیتا، اڄ میں بخار ہے۔ نہیں، نہیں، موتر کام کرو، کرے نہیں، سمجھ ٻیٹھے پر۔ اللہ خیر۔ او۔ ٹپ جا۔ جھیڑا شیڑا نہیں لاوݨا، توں ابے پاک اندے پان۔ ٹھیک ہے؟ جی، جی۔ ٹھیک ہے۔ جھیڑا نہیں لاوݨا۔ ہاں، جھیڑا نہیں لاوݨا۔ او ترن، او والے بندے۔ ہاں، سی نا، جھیڑا۔ ٹھیک ہے۔ ویلے تہاݙے بھرا کوئی نہیں کھڑے۔ جی، جی۔ چاچا، ٹھیک ہے جی، راضی رہو، ٹھیک ہے۔ اوݙو کالا بھرا ہے تیݙا۔ ایݙو ساݙے پاس توں ہی، پتہ نہیں اللہ ڄاݨدے چکر کیا ہے، ڳالھ سمجھ نہیں لڳدی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ آپ خیر ہے؟ خیر ہے، ٹھیک ٹھاک۔ آؤ، بابا۔ جی ہاں۔ سلام علیکم، آ کھڑا ہو؟ یا کھڑے، میں کہ اندے پانا۔ اندے پائے؟ جی ہاں، جی، اندے پانا۔ ٹھیک ہے۔ اچھا۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو، خوش ہو؟ کیا حال ہے؟ آدھا کیا حال ہے؟ آدھا ٹھیک ہو، تکڑے ہو؟ خوش ہو، ٹھیک ٹھاک ہو؟ بہو، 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 بہو۔ کیا حال ہے مشتاق خان؟ دعا دا اللہ دی رحمت۔ خیر ہے، خوش ہو، ٹھیک ٹھاک ہو، اللہ دا تکڑے ہو؟ شکر ہے۔ تساں ٹھیک ہو سئیں؟ خیر ہے، اللہ دی رحمت ہے، شکر ہے، اللہ دے جھوک نصیب۔ ادا میں تاں سڄے مشتاق خان۔ جی ادا۔ ڳالھ کروں تاں مختصر۔ ضرور۔ باقی جے تک تیرا ساݙا نصیب آ، اساں کٹھے گزران کیتی ہے۔ ہلکی چنڳی۔ جی۔ اوں توں بعد تیݙے جوان تھی ڳئے، ماشاءاللہ، توں انہاں دی کھٹی کھا، لیکن میݙے کاغذاں تیݙے پتر گزران نہیں کرݨے۔ ادا تیݙی ڳالھ وی صحیح ہے، ٹھیک ہے؟ جی۔ جے میݙے کم نہیں کریندے تے دروک دروک تیݙے وی نہیں ویندے۔ چاچا، اساں ہݨ وی کم توں ویلے نے، تیݙے کݙاں مزدوری کیتی تیݙی؟ جی ہاں، سئیں، سارا۔ میݙی ڳالھ سݨ، پہلے تاں میݙی ڳالھ کر۔ سارا سلائیں میں تہاݙیاں سݨی کھڑا، بہت سݨی کھڑا۔ چاچا، ساݙی چیل نال کائنی، ساݙے ہتھ نال کائنی، پیر نال کائنی، چاچا۔ بے شک کائنی، تاں مریض صاحب ہے، او مریض ہو۔ چاچا، ہݨے مزدوری توں اساں مل ویندے۔ اے ݙیکھ، میݙے بھتریجے دے۔ اے لمائی دا۔ پوڑی تے چڑھ۔ ابا، ساریاں ڳالھیں تہاݙیاں چنڳیاں میرا پتر، میں چاہ رہا ہوں۔ چاچا، ساݙے ہتھ نال کائنی، ساݙی چیل نال کائنی۔ ہݨ رقبہ جو وٹھے دی پٹواری کیتی ٻیٹھے، سردار دا رقبہ آندی ٻیٹھے، کیویں وٹھے؟ پٹواری the phone تھیا ٻیٹھا۔ میݙی ڳالھ سݨ، میݙی۔ ہاں۔ آوݨ والا ہے۔ جیرھے عذاب مشقتاں اساں کیتن۔ اچھا۔ محنتاں اساں کیتن۔ ٹھیک ہے۔ اوں توں بعد رقبہ جیرھا ساݙا دل جیݙو آکھسی۔ اچھا۔ جیرھی پتی نال۔ واہ یار۔ باقی سردار دلے خان دا رقبہ وی میں جے ویلے گھدی ٻیٹھاں۔ اچھا۔ رقبہ ݙے ݙیو چاچا جی۔ چاچا۔ اوں توں بعد رقبہ ونڈ، توں ڄاݨ، تیݙا بھتریجا ڄاݨے، تیݙی اولاد ڄاݨے، توں اساں کنے فارغ، اساں تیں کنے فارغ۔ سویرے، سویرے نبی بخش کوں سݙیویں، فدا حسین کوں سݙیویں، ادا مزدوری تے ڄلدے۔ جی ہاں۔ ساکوں سئیں ٻئی جا تے کم ہے۔ کم ہے۔ ساکوں کݙاں آکھے نے سئیں؟ ساکوں تاں پتہ ہی کائنی، ساکوں پتہ ہی کوئی نہیں۔ کیا کم کرݨا؟ جی، او آپ حال نہیں، بہت سݨ۔ سویرے چھی کائنا تھئن، چاچا سئیں، چھی کائنا تھئن، مینوں سݙ مارے۔ 7، 8 وڄے چاچا سئیں اساں اٹھے ہیں۔ اے تاں 6 وڄے ساکوں۔ اساں تاں 7، 8 وڄے، 8، 9 وڄے تک ستے پئے رہندے۔ جی، اے کم میں تاں کراں چاچا، میݙا قصور ہے۔ بھائی، میری ڳالھ سݨ۔ توں آہدا ٻیٹھیں جو رقبہ میں اپݨی مرضی دا گھنساں، ٹھیک ہے؟ توں کیوں مرضی دا گھنسیں؟ میں تیکوں رقبہ اوں کائنا ݙیساں جیویں تیݙی سوچ ہے۔ میں نہ ݙیساں، جیویں توں آہدا ٻیٹھیں اوں کوئی نہ گھنساں۔ بابا، او ٹائم ݙیساں سی۔ یا۔ توں بݨیا ٻیٹھیں شیطان۔ حق دی ڳالھ ہووے چاچا سئیں۔ کیا پتر کوں مرواوݨے؟ حق دی ڳالھ ہووے، حق دی۔ اگر میں پتر کوں مرویندا پیاں۔ ہاں، ایں ڳالھ تے توں مرویندا پئیں، توں رقبہ گھنسیں اپݨی مرضی تے۔ کیوں مر گھنسیں توں اپݨی پہلے چھوہر کم کریندے نے۔ سارے نال ستا پئے بیماریاں والی ڳالھ۔ مزدوری دے نیڑے نہیں ویندا۔ چاچا، جھیڑے دی لوڑ کائنی۔ ساݙے نال کھاؤ، کھاؤ، اساں اپݨی بابا۔ ساݙے ابے دا حصہ تھیندے، جیویں وارث سوچے، جیویں حق تے ونڈو۔ حاجی فدا حسین خان، ڳالھ ہے چاچا، ساکوں ضرورت کائنی۔ ٹھیک ہے؟ تاں اوں توں بعد جیڑھا جتھاں میݙی دل آکھسی میں رقبہ گھن گھنساں۔ چپ کرو یار، تہاکوں وݙا ہے، اساں ڄاݨوں، ساݙا کم ڄاݨے۔ یار، او جے جو دل کرے ݙیوے تاں کلر سٹے سو کیڑھا فائدہ ہے یار؟ یار، ایں نہ تھیسی، سردار دولے خان جیڑھے جو اللہ کریسی، او وی سیاݨا تاں وݙا ہے، ایں نہ تھیسی۔ اصل انصاف تھیا ونڄے، حق تھیا ونڄے۔ ابراہیم خان، میری ڳالھ سݨ۔ ٹھیک ہے، سردار دا رقبہ کرنا۔ او وی ساݙا سردار ہے، اساں دا راجا ہے۔ جے توں سردار صاحب دا نوکر تھیا کھڑیں، کل کوئی کائے نہ ہو سکے۔ پئی میں سن۔ فدا حسین خان۔ جی۔ چاچا توں میݙو آ۔ بھائی میݙا پتر، پیو تیݙا تاں اوہ دماغ پچا ہوندے خدا ہو۔ میݙی ڳالھ سݨ ہک۔ میں اے آہداں، بھلے جینجھی ڳالھ ہے، میݙا بھرا ہے۔ ٹھیک ہے۔ ایں ادب نہیں کیتا میݙا۔ اڄ توں سردار جیڑھی میݙی سݨدے، یا حکومت اڳوں میݙی سݨدی ہے، چار پیسے دا کم ہے۔ ٻئے کنے ہے کسے؟ اوئے میں ہزاراں روپے دے کھیسے جیڑھے ݙیکھ، میکوں بدمعاش آہدے نا، ہزاراں روپے دے ایݙے ݙیکھ۔ اے میکوں منتھلیاں جو آن ݙیندن، میݙا پتر ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھ۔ او ساݙی اللہ دی رہائش ہے۔ اوئے ایݙے ݙیکھ، اوئے ایݙے ݙیکھ، نو نہیں دنیا کیا ہے؟ نہیں چاچا، میرا پتر، نو نہیں، اے کیا ہے میݙا پتر؟ ہر شے ہے ساݙی۔ اے میݙے بھتریجے، میݙا پتر میکوں کما کما کے آن ݙیندے ٻیٹھن۔ اے سویرے سڄے میں ونڄے، سارے سیدھے نہیں تھیندے۔ سائیکل ذرا ڈھیر تھوڑا کم تھیندے، اسیں کرا گھندے سوترے نال۔ میݙا پتر، کوئی جو اساں نہیں سے آندے۔ میݙا پتر، تساں میݙے بھتریجے ہو۔ سارے تن سک ڳئن کم کر کر۔ سڄے رہسن، حرام کھا کھا۔ سڄے رہسن۔ ݙیکھ، او شودا کم کر کر، اساں کوں جیڑھے آہدن سوتر اساں نال تھیندے ہیں۔ میکوں کلھے ٹر پوون، اے تاں حق نہیں بݨدا۔ حاجی فدا۔ اے میری ڳالھ سݨ، ابراہیم میری ڳالھ سݨ، میں کم نہیں چاہیا۔ اللہ دا خزانہ ہے، اللہ دا خزانہ۔ بے بھا حلال کوں برکت ݙے۔ بھائی حلال کوں برکت ݙے، بھائی حرام کھاندا پئیں، حرام۔ پتھر آئی ہے، قدم۔ سݨو، سݨو چاچا میری ڳالھ۔ اساں حق حلال دی مزدوری کر کے کھاندے ہیں، چوری کر لیندے ہیں۔ حرام کھاندا پئیں۔ اے لے اوئے ابراہیم۔ حلال دا پیسہ روپیہ ہووے تے۔ میری ڳالھ سݨ چاچا۔ ہک جے میری سارے چاچے کول ݙینے سارے۔ میری ڳالھ سݨ۔ جی۔ میݙا پتر ٻیٹھے، میں اساں چاہ ونڈ کے پینے لوکاں نال۔ ٹھیک ہے۔ چاچے کوں ہر شے ݙینے۔ اللہ دے حکم نال پنسو، میرے بچے، پنسو۔ تہاݙے خفا توں ماݨ۔ پنسو کیوں؟ اوئے تہاکوں میں پندا ݙیساں۔ اوئے انشاءاللہ تہاکوں پندا ݙیساں، توں کتھاں ٻیٹھا؟ کیا تہاکوں وٹے مارݨ دا؟ مشتاق ہاں۔ اے خدا کوں وٹے مارݨ والی ڳالھ ہے، سردار کہیں دے چاچا نہیں ہوندے۔ اساں نہ کریسوں تاں اساں پنسوں۔ جے تیݙے نہ کریساں تاں تیݙے نہیں پتر، ٹھیک ہے کہ ایہا ڳالھ ٹھیک ہے کہ ہاں۔ قرضہ نہیں بھردا۔ کم کریندے رہندے ہیں۔ قرضہ نہیں بھردا۔ تنظیم نہ بݨاوے، بس تنظیم آ۔ وݙا میرے کوں چھوٹا نہیں۔ میں ٻئی ڳالھ نہیں کیتی چاچے۔ استاد۔ تنظیم نہ بݨاؤ۔ میری ڳالھ سݨ۔ ڄاݨدا میں ساری اوقات کوں ڄاݨدا میرا۔ اوئے میری ڳالھ سݨ۔ میری ڳالھ سݨ۔ اے کیجھا وقت خدا دا ہے؟ تیکوں ایویں ٹریساں اگر ایں ڳالھ تے آ ڳئیں تاں۔ انشاءاللہ تعالیٰ توں ڄل تے سہی، پتہ تاں لڳسی اتھائیں۔ تیکوں ایویں ٹریساں۔ سردار دے کولوں۔ سردار میݙی عزت کرے تے میکوں اٹھی کنے ملدے تے کھڑے تے نہیں ٻہاݨدا۔ جے خاندانی سردار، میں ڳالھ سݨ کالا۔ اوئے، اوئے حوصلہ کر۔ ہاں۔ سردار ہے تاں فیصلہ حق دا کرے۔ حکومت ہے۔ اساں تاں گزارش کردے ہیں حق دی ڳالھ۔ حق، حکومت ݙاڈھے کیتے وی تھی سڳدی ہے، حکومت ہیݨے کیتے تھی سڳدی ہے۔ کم اساں کر ݙیوں سو برابر۔ چاچا، میری ڳالھ سݨ۔ چاچا، تیرے ابے کوں یقین نہیں ہوندا، او ٻالا تھیندا پیا۔ تے میں رکا سردار صاحب دا گھن آیا، تساں پڑھ کے اپݨے وݙیرے کوں سݨواؤ چا۔ ہر رکے والا جوانا، ہر تیرے رکے واہ۔ ابے کوں سݨوا چا۔ وݙی بہادری کیتی کھڑائی۔ سݨو۔ مری نہ پیا ہاں۔ تھوڑے سردار صاحب لکھی پئے، ابراہیم خان دی حق رسی کر کے نہ تے جلاوطن کیتا ونڄے۔ حق ہے۔ اچھا۔ جی۔ حق ہے، حق ہے۔ سختی نال لکھی۔ حق ہے سئیں، حق ہے۔ اے ہݨ تہاکوں پتہ سئیں۔ بڑی مہربانی سئیں سردار صاحب۔ بڑی مہربانی سردار جی، بڑی مہربانی۔ بڑی سختی نال لکھی۔ بڑی مہربانی سئیں سردار صاحب۔ ٹھیک ہے سئیں جی۔ ڄلدے پئے۔ اٹھو۔ اٹھو۔ واہ ابراہیم واہ۔ درجہ کھڑدا بھائی۔ اللہ پاک تیرے سر تے رکھسی، سر تے رکھسی، چا اوں جہان تیری ہے، جیں جہان تیری ہے۔ نمبر ٻہہ ہاں۔ ٻہہ۔ ادا ساکوں کجھ ݙیوݨ رقبے وچوں کائے نا۔ گھنسوں۔ گھنسوں، نہ ݙیون کیا کروں ول؟ نہ ݙیسن تاں اساں انہاں دے رقبے برباد کر ݙیسوں۔ اچھا، پچھے توں وی نہ کر، توں اوں چاچے نال سیٹ رہ ونڄ حالی۔ ہاں، ہاں۔ میں اوں چاچے نال۔ بالکل، ایویں ڳالھ ہے، توں اوندے نال سیٹ۔ ہݨ ݙیکھ گھدئی چاچے ہوراں نال۔ ہاں، چاچے آپت تے بھڑسن۔ اے مرسن، بھڑسن، مرسن۔ ہݨ تاں ڄلوں او مارکا ڳولݨ نہ لڳے ساکوں۔ ہاں، ڄلو، چاچا۔ ہاں، ڄلو، ڄلو۔ بھلا اے وی ہے۔ ہاں۔ میں توں سلام جݙاں میں چاچے نال ٻیٹھا ہاں، نہ بلایا کر۔ ٹھیک ہے، میں سلام توں میں چوری ملدا رہسوں، خصوصی فون دے اتے۔ انہاں کوں برباد کریسوں۔ انہاں دا کم میں کر گھنساں، انہاں دا کم، توں گھبرا نہ۔ گھبرا نہ۔ اوئے کالا نبیا۔ جی چاچا۔ آؤ، آؤ۔ آ ڳئے سے چاچا، آ ڳئے سے۔ او سردار صاحب دا سݙا ہے۔ چاچا سئیں آیا، آیا۔ آؤ بابا، آؤ۔ آؤ میرے پتر۔ اے ٻڈھے پا، تیں سائݨ ماری، کیوں دھکے ݙیندی، وت تھی وی ماری۔ ویل پٹیندی ہے اپݨی جا، فدا حسین گوݙے آہدن اٹھی آ۔ ہݨ او ٹائم آ ڳئے ذرا۔ السلام علیکم سردار صاحب۔ ٹھیک ہو؟ خوش ہو؟ ٹھیک ہو؟ خوش، ٹھیک ٹھاک ہو جی؟ ٹھیک ہے سر۔ ٻہو ابراہیم۔ جی ہاں سئیں، ٻہو۔ کیا حال ہے مشتاق؟ اوہ سردار صاحب، کیا حال ہے؟ ہتھ تیرے ہو سئیں، ابا تہاݙے نال اساں زندگی گزاری۔ سردار صاحب۔ یہ ہے ابراہیم، ٹھیک ہو؟ السلام علیکم سردار صاحب۔ وعلیکم السلام بابا، بابا جی۔ ابراہیم گاؤں۔ کیا خیر ہے جی سردار صاحب؟ اللہ پاک دی رحمت، شکر، احسان ہے رب دے۔ اور کیا حال ہے سردار صاحب؟ آپ آؤ، تھیں بابا۔ ٹھیک ٹھاک ہو سی؟ بالکل۔ ٹھیک ہو؟ وطن صحت ٹھیک ہے سی؟ شکر الحمدللہ۔ بالکل۔ امن سکون ہے سی؟ سردار صاحب، توں مشتاق ہاں، اڄ کیویں چکر لائے وے؟ تہاݙا سݙا پئے۔ تہاݙا سݙا پئے سردار صاحب۔ جی ہاں۔ تے اساں آئے ہیں۔ اچھا۔ جی ہاں۔ او رولا ہوسی۔ جی ہاں، رقبے والا رولا، رقبے والا رولا، مارکا تھاں تے نہیں۔ تساں ݙسایا نہ آئے کو مشتاق خان کو؟ ݙسایا سی نا، تہاݙے رکے تے سردار صاحب نے انکاری کیتی ہے۔ جی، جی۔ ہاں، صحیح۔ مارکا بابا، اے اچی پاور ہے نا۔ اچھا۔ انہیں کیتی انکاری۔ ݙاڈھے ڳالھ ہے۔ اے مشتاق۔ سردار صاحب، السلام۔ وعلیکم السلام۔ خیر ہے، ٹھیک ہو، تکڑے ہو، خوش ہو، ݙاڈھا ہو؟ سردار صاحب، اے میرا پتر ہے وݙا وݙا۔ جی ہاں۔ ٻہو بابا۔ ٻہو بابا۔ اچھا، مشتاق خان، حال ہے کیا؟ سردار صاحب، سارے چھوہر کم کار تے ڳئے ودن، غریب بندے ہیں۔ مزدوری کرݨی ہے تے شاہ سے جیڑھی میں تہاݙے کنڈ وچ پیٹے والا دا حکم نال۔ اے تے بھرا کوں بھرا نہیں سمجھیندا، ہمسائے کوں ہمسایہ نہیں سمجھیندا۔ ہمسائے وی لݙ ڳئے نے ساڑ کنوں۔ سردار۔ تہاݙے ساڑ کنوں لݙ ڳئن سئیں، میں سݨیا۔ نہ سئیں، نہ۔ سردار صاحب، ایندی اولاد تھیندے۔ جی ہا، جی ہا، میں اڳے سݨی وداں۔ جی ہا، ایندی اولاد کم دے نیڑے نہیں ویندے۔ اے فدا حسین ٻیٹھے یا او ٻیٹھے تاں۔ اوئے کالو تاں لاڑی دا۔ جی سائیں۔ ابا تساں سردار صاحب دی کچہری اچ آ ونڄو منا پتر ݙوہیں۔ مہربانی۔ آؤ۔ آؤ منا پتر۔ سردار صاحب، ساݙے ہتھ لا۔ اچھا ابراہیم۔ سردار صاحب، ساݙے ہتھ چا ݙیکھو۔ اے ہݨے کم توں ول جاندا ہے۔ سارا ݙینہ او اڳے میں ماشاءاللہ حال ݙتے، مشتاق خان دے چھوہر دا سارا۔ 10 وڄے نندروں اٹھدے مارکا۔ پھر اٹھدے نہیں، 6 وڄے ونڄ۔ کمبخت ہن سردار صاحب، اے ݙوہیں کمبخت ہن۔ 6 وڄے نیڑے نہیں ویندے ݙوہیں۔ اسیں نا، اساں کم کریندے ہیں یار۔ کم کرو، ستھرے نہ ودے ہو۔ تیکوں ݙساں جو جہاں تک میݙا ارادہ تے اے ہے جو رقبے وی ہکو جتنا ہن نا۔ اچھا۔ تے میکوں اے رقبہ جیڑھا میں اپݨا محنت مزدوری اوں رقبے دے اتے کیتی کھڑاں تے اچھا، کنڈے والے۔ آباد وی کیتی کھڑاں کنڈے والے کوں۔ اچھا۔ اے رقبہ میکوں ملیا ونڄے۔ لہذا جیڑھا بس کلا ہے، او اتھاں مشتاق خان کھڑ تھیوے۔ ابراہیم خان، مشتاق خان تہاݙا بھرا ہے۔ جی، جی۔ تساں بھلے صلح کر ونڄو، ٹھیک ہے۔ سئیں عرض ہے سردار صاحب، میں تیکوں ݙساں، صلح تے جے توݨی رہ ڳئی ہے، رہ ڳئی ہے۔ اچھا۔ ایندا پتر کوئی ہے شرابی، کوئی ہے نشائی، کوئی ہے چور، کوئی ہے کش۔ او تاں میں سݨی وداں۔ سئیں، اصل شریف آدمی ہے، محنت کرے۔ اے میݙے نال بھتریجا، ایندے ہتھ ݙیکھ، ایندے ہتھ پھٹے، خون۔ جی ہاں، ہݨے جی بندہ آندا سی کم توں۔ ݙیکھ سڳدے ہو تساں۔ خود سردار ہی ݙیکھ سڳدے ہو۔ اچھا، اے ٻال ہے، سارا ݙینہ محنت مزدوری کرن، شام کوں جیڑھے ٹکے آن ݙیندن، اے آن کنے میکوں ݙیندن۔ سارے جوان مزدوری کرن۔ ہݨے چاچا کوں 11,000 روپیہ۔ سارے جوان مزدوری اے ہن نا فضول خرچی دے وچ تے اے وی اونویں تھیوے نا جیویں چاچے دی اولاد تھئی ہے۔ لہذا سردار صاحب، میں اوں رقبے دے اتے محنت کیتی ہے، آباد کیتے نی، اے جوان لبھدا نہ ہا۔ اڄ میکوں آہدے رقبہ او ݙے، جیڑھے رقبے دے اتے میں محنت کیتی ہے، آباد کیتے نی۔ سردار صاحب، ایندی کوں نہیں چاہندے، نہ رقبہ کوں ملدے۔ میکوں بکھیاں تڑیاں ݙیندے، وے توں جوان مراویسیں۔ وے توں جوان میݙے مراوݨ والا ہے۔ او تاں بعد دا مسئلہ ہے سئیں۔ خدا پیدا ہی کوئی نہیں کیتے۔ میری ڳالھ سݨو، حق دی عدالت کرو۔ نہ حق دی۔ تھیندا کیا ہے؟ میݙا اے بھرا ہے۔ بھرا ہے، اے بھتریجا ہے، او بھتریجا ہے۔ ݙیکھو نا سئیں، میݙی ہک ڳالھ تاں سݨو۔ ہک منٹ میݙی ڳالھ ونڄݨو۔ جے میں کتھائیں تھی پواں کوڑا، تساں سردار دی کچہری وچ جو فیصلہ تھیسی، میکوں قبول ہے۔ ٹھیک ہے؟ کالے دا تے نبی دا۔ ٹھیک ہے؟ لدھا خان، او جیندا ہا۔ اچھا۔ او ساݙے کولوں وݙا ہا۔ اوں زمین واٹھی، اوں ویلے ݙاند ہوندے ہن، جوڑے ہوندے ہن، ڳالھیں ہوندیاں ہن، او کرا شودا مریندا ہا، ہل مریندا ہا، اے پاݨی ݙیوݨ ونڄے ہا اوکوں کݙاہیں کݙاہیں۔ او جو ایکوں چوڑی ݙیوے ہا تے جوڑا گھر ونڄ کھڑدا ہا۔ سردار صاحب، میں ݙساں۔ جی، سݨاؤ۔ اے مشتاق خان او بندہ ہے، ابا ساݙا مٹھݨ خان مر ڳئے۔ صحیح۔ چنڳا بندہ۔ ایں ابے دی بے فرمانی کیتی ہے، جتھوں میکوں چنڳا نہیں لڳدا ودا۔ اچھا۔ ٹھیک ہے، اگر ہک پیو سݙنا۔ سݨ مشتاق خان، سݨ۔ جی ہاں، سݨ۔ اے تہاݙا بھرا اے ہے۔ جݙݨ پیو کوں سݙنا ہا، ابا اے میں کم کیتی ہم۔ اے کیا آہدا؟ ابا کوئی کہندا نہیں۔ کیا ایندا پیو نہ ہا؟ پیو ہا سائیں، قبلہ کعبہ۔ اچھا، اوندے بعد سردار صاحب، ایندا حق ہا، اے پیو دی خدمت کرے ہا۔ صحیح، پکی۔ اے خدمت گزاری رہ ونڄے ہا پیو دی اچ۔ اڄ میݙا اے عزیز ہا، بھرا ہا، ٹھیک ہے، میکوں تکلیف ہن، میکوں جیڑھا پیو رقبہ ݙے ڳئے، میں ایکوں رقبہ تے نہیں آوݨ دا، بھلے میݙے جوان مرے، بھلے جو کجھ کرے۔ مشتاق خان، پچھے تساں فیصلے کھڑسو ساݙے تے۔ سردار صاحب ضرور۔ آ مشتاق خان، ساݙے نال آوے، نہیں فیصلہ کرݨ دا پیا کرا۔ آؤ چاچا صاحب۔ آؤ با۔ اے کرسی گھدی آؤ۔ کرسی گھدی آؤ۔ بس۔ او چاچا، او۔ سمجھی نہ آئی۔ ادا تساں وی گھن گھنو تے بیٹھے ہو۔ ادا نہ سردار صاحب، میری ڳالھ سݨ، جیڑھی ڳالھ تہاکوں ابراہیم کر ڳئے۔ جی ہاں۔ سارا ݙینہوار بندے چریندے ہو۔ کوئی مال نہیں وے چریندے، بھیݙاں نہیں وے چریندے۔ جے میں پیو دی بے فرمانی کیتی ہے تے میری اولاد بے فرمانی کر رہا۔ بھرا دا حق نہیں۔ ݙو بھرا کݙاہیں چوری کٹھے نہیں کر سڳدے۔ میکوں اڳے ابراہیم خان حال حوال ݙتے ٻیٹھے، میݙے کولوں آندا رہندے، ٹھیک ہے، ساݙا دوست ہے، بھرا ہے، عزیز ہے۔ تو اساں پچھے ساݙے فیصلے تے کھڑ ویسو۔ سردار صاحب، میں کنوں زیادہ ودھ کے تیرا عزیز ہے۔ مگر جیڑھا بھرا دا نہیں تھی سڳدا، او کہیں سردار دا نہیں تھی سڳدا۔ اخلاق نال۔ تیرے چھوہر ایندے نال بݨا کے رکھے نا، اوندی چٹی ݙاڑھی ہے، اوندی عزت کرے نا۔ اوندی کوئی پٹکی تے کائن نے لائی سردار صاحب، اوکوں ولدا ہی کوئی نے ݙتا۔ لائے سن۔ ولدا ہی کوئی نے ݙتا، کم کار کیتے شودے رت سک ڳئی اوندی، کالا یرغان تے دوا گھنݨ اوندا نہیں ݙتا۔ سردار صاحب۔ محنت کرن اپݨی، اساں محنت بیماری کوں چھٹسی تاں۔ محنت کرن۔ اوکوں پیو والی بیماری چمبڑی ودی ہے، شودے کوں پیو والی۔ اوئے میݙی ڳالھ سݨ۔ اساں صحیح کم کریندے ہیں۔ اوندا پیو، سردار صاحب ڳالھ سݨ۔ فیصلہ کرن حق دا کر۔ سوتر نال پاݨی لوا۔ اوندا پیو ہے جیڑھا۔ ٻیٹھے تے آکھ ݙے۔ زمین ویچ کے دوا گھندا ہتھ ݙیکھ اپݨے دے ݙیکھ۔ ہتھ سہی۔ ݙیکھ سہی، ݙیکھ۔ بے ایمانی دے ہتھ، بے ایمانی دے ہتھ۔ ایندا فیصلہ تو کرنا پیا، ٹھیک ہے۔ جی ہاں، میکوں ݙیوے چا ایک کنڈے والا۔ کنڈے والا تیکوں ݙیندے پئے، توں راضی ہیں؟ ہاں، ہاں، میں راضی۔ ٹھیک ہے۔ جندے والا تیکوں ݙیندے پئے۔ سہی، او زمین جو گھٹ ہے۔ سہی، نہیں، بس جیڑھا میں فیصلہ کراں۔ صحیح سردار صاحب، ٹھیک ہے، ابراہیم خان۔ جی، جی، ٹھیک ہے۔ تساں کھڑ ونڄو، کوئی گھاٹا وادھا تاں ولا میں ݙسا گھنسوں۔ ابا سردار صاحب، ساݙا رقبہ ہی ہا۔ او بابا، او چاچا، او لدھا خان، پیو تہاݙا ویچی ڳیا۔ ویچی کتھاں ڳیا؟ نہ، تیݙے نال کروائے ڳیا، میں ہک وار حقیقت ہے، ابراہیم میکوں ݙسایا۔ سردار صاحب، او ویچی ڳیا، میری ڳالھ سݨو۔ اے بھتریجا تیرے کولوں ہوندا نا۔ سردار صاحب، کالو خان میرے کولوں ہوندے اور انتقال وی ہے پیا، مشتاق خان دے کولوں رقبہ ہے۔ بس۔ توں پچھے رقبہ جندے والا ونڈ ݙے کجھ نے بھتریجے کوں۔ ہتھوڑ او گھٹ تے سہی آ، پٹواری کوں سݙواؤ چا، پٹواری کوں سݙواؤ چا۔ 2 وگھے۔ پتہ لڳ ویسی۔ ابراہیم ساݙا دوست ہے، 2 وگھے کیا ہے؟ کجھ نہیں۔ سہی آ، ایندا رقبہ ڈھیر ہے، جیڑھا اے ولائی ٻیٹھے۔ میں فیصلہ کیتے، ٹھیک کیتے۔ ٹھیک ہے سردار صاحب، جیڑھا فیصلہ کیتے وے، ٹھیک کیتے وے۔ حق تہاکوں ایویں نظردا پئے تے ٹھیک کیتے وے۔ ساکوں حق نظرے تاں اساں فیصلہ کیتے، ایویں کیویں کرݨا سے نا؟ ابراہیم خان، تیݙا کنڈے والا ہے، مشتاق خان تیݙا جندے والا ہے، ٹھیک ہے؟ ٹھیک ہے سہی۔ ہاں۔ اتھاں تاں سارے ابراہیم دے کولوں نہیں ونڄݨا۔ سردار صاحب، اتھاں تاں سارے جو ابراہیم خان کوئی ڳالھ کرے تاں میکوں ݙسے۔ ہاں سہی، ہاں، اتھاں تاں جوان تھئے کھڑن، سارے کوندر تھئی کھڑی ہے، تاں کیا کروں؟ میں جیڑھا فیصلہ کر ݙتے نا، ٹھیک ہے، آباد کرو، محنت مارو۔ ٹھیک ہے، تے ظلم دی پاڑ پچھے کہاڑی ہوندی ہے، ٹھیک؟ ٹھیک ہے۔ ٹھیک۔ ٹھیک ہے ابراہیم خان۔ ٹھیک ہے سر۔ ساکوں اجازت سہی۔ مہربانی سردار صاحب۔ ٹھیک ہے کالو۔ بڑی مہربانی سائیں، بڑی مہربانی۔ اجازت۔ خیر ہووے۔ ٹھیک ہے سر۔ چلو با۔ چلو سائیں۔ ہݨ کتھے فیصلہ؟ ایندے واسطے ابراہیم کوں تنگ نہیں کرݨا تساں۔ تساں انہیں دے راہ راستے، سکا بھرا ہے کالا، توں اوندے نال بے شک توں الا سڳدے ہیں، ٻہہ سڳدے ہیں، کھڑ سڳدے ہیں، باقی جیڑھے تیرے دوست رہن، ٹھیک ہے؟ تاں چاچے تک۔ ٹھیک ہے سر۔ انہیں دے چلو نا بھئی، چل۔ ٹھیک ہے سر، مہربانی۔ ٹھیک ہے سر، سب جاؤ۔ خیر ہووے۔ واہ۔ ابراہیم خان کینجھے بندے ہن۔ سردار صاحب۔ ساݙی ہٹ کرݨ دا بیٹا۔ اے ݙیکھو نا، سردار نال ہی ریٹ کرݨ والے ایہے بندے ہن۔ ایندے واسطے کوئی ڳالھ کرے، میکوں ݙسیسو نا۔ نہ کریسن سردار صاحب، نہ کریسن۔ اللہ چنڳا ہی کریسی۔ ٹھیک ہے، سردار۔ سردار صاحب، سب کجھ ویندے ہو؟ چھٹی ہے۔ نہ کم دے نیڑے۔ ٻہوں کجھ چاہ بوتل۔ بس، بس، بس۔ صحیح۔ اللہ کی تے سائیں۔ ویندے ہو؟ جی، اساں کوں کجھ اجازت ہے سردار صاحب، اساں زندگی ولا حاضر تھیسوں تہاݙے کولوں۔ ٹھیک ہے، ابراہیم خان پچھے کٹھ کر لیسوں۔ ٹھیک ہے سر۔ انشاءاللہ زندگی۔ ٹھیک ہے سردار صاحب۔ خیر ہووے۔ ٹھیک ہے جی، مہربانی۔ ٹھیک ہے، مہربانی۔ آ پتر۔ ہاں، چاچا جی۔ کیا پیا سوچݨی دا؟ کیا سوچݨی؟ تیکوں پتہ، میکوں کیا پتہ؟ توں میݙا وݙا بھرا ہے۔ ہاں۔ توں میکوں جیڑھی ڳالھ آکھسیں، ساکوں او ٹھیک ہے۔ ہݨ توں چاچے کوں آکھ، میݙے نال گݙا بھڄاوے۔ میݙا آکھیا من ویسی؟ من ویسی، اگر گݙا ڳیا جیت۔ ہاں۔ تے پچھے اے چوری ٻدھ ویسوں۔ لکھ روپے دا گݙا ہے۔ توں رلیا رہ، سیریس تھیا رہ۔ میں چاچے دے نال ہاں۔ ہاں، انہاں میں چوری ٻدھ ویساں۔ ہاں، ٹھیک ہے۔ جے ڳیوم میں جیت۔ ہاں۔ اے وچیسی۔ وچیسی، وچیسی۔ او آکھساں چاچا ہݨ ویچ۔ ہاں، توں اے تیݙے کول ہݨ آزاد ہے، اے پڳ نہیں چیندا۔ ہاں، ہݨ آپ حال ݙٹھے، نہ رقبہ تیکوں ݙتا ہے، نہ میکوں ݙتا ہے۔ کشے نہیں نہ ݙتے۔ اچھا، برباد کریسوں۔ ہاں، مہنگائی دے حال او ہن، ماشاءاللہ۔ کیا توں چاچے نال تھیا رہ، میں ایندے نال۔ کور کیتی رہ، کور کیتی رہ۔ اتھاں رقبہ انہیں دا ہک ٹپا نہ بچیسوں۔ انہیں ساکوں کشے نہیں ݙتے۔ میں انہیں کوں برباد، توں گھبرا نہ، ہݨ اٹھی ڄلوں۔ ٹھیک ہے۔ ڄلوں۔ ڄلوں۔ ہݨ ٻیا کیا کروں؟ میکوں اے حال ہے، سردار صاحب دا پتر دا پتہ ہی کیݙو ہوندے، کیڑھے محلے اچ؟ نال ہوندے۔ وݙا تکڑا کتا ہی۔ اچھا۔ ہاں۔ تکڑا ہے؟ ہاں، رچھ کوں کلہا ٻدھ ݙئی۔ ہیں دا پتہ جلا پچھے میں ٻدھینا ہی۔ میں تیݙے نال ہوساں۔ اچھا، ہاں۔ ول ݙیوݨا نہیں۔ نہ، نہ، مار گھتݨے۔ جیویں ساکوں وانجا تالیا ٹورے نے، انہیں کوں ایویں ٹورݨے، ایویں ݙیہاڑے ݙیہاڑے۔ ایویں۔ گھبرا نہ۔ رقبے جیڑھے ساکوں ننھے ݙتا نا، ہاں۔ اے سارا اے ویسی خان دو۔ ہاں، اتھوں گھبرا نہ توں۔ آرام۔ جݙاں کتا ٻدھ گھنوں، انہاں دا رقبہ لے لے۔ ہاں، ویسی، ویسی۔ گھبرا نہ۔ ٹھیک ہے۔ میں ڄاݨاں، میݙا کم ڄاݨے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ گھبرا نہ بھرا۔ کتے دی تاڑ رکھ ہݨ توں۔ انشاءاللہ، ہاں، ایکوں کڑے تاڑ بس کر، تاڑ بس۔ رقبہ ویندا ویندا ݙیکھیا۔ چاچے، میݙے نال ریس لوائی، گدھا دا ملا کڈھا۔ کڈھدے ہیں، کڈھدے ہیں۔ گھبرا نہ۔ کتے دی تاڑ رکھ، کتے دی۔ او میں تاڑ رکھی وداں۔ ہاں، انہیں برباد کرݨا ہے۔ پہلے ایندا کتا کڈھوں چاچے دا۔ ہاں، گدھا دا، گدھا دا۔ ہاں۔ کتا کڈھوں، پہلے میݙی ریس لوا۔ ریس لڳدی پئی۔ چاچا، میݙا آکھݨ منیندے۔ توں چھٹل تھی ونڄ، میں جیتساں، توں گھبرا نہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے اپݨا ایندا کتا کڈھ ݙیوݨے۔ ہاں، گھبرا نہ۔ لاسی گڈا گڈا لائی ودے۔ انہاں دا وگھا ہی نہیں بچاوݨا، کشے نہیں بچاوݨے۔ گھبرا ہی نہ۔ چاچا، السلام علیکم۔ او چاچا۔ کیا حال ہے؟ صحیح ہے؟ ٹھیک، تکڑا۔ خوش ہو؟ شکر ہے۔ اے نواں حال تک ݙیواں۔ اے جا با۔ بھتریجا تیݙا کالا۔ ہاں۔ او آہدا کھڑے، میں لاسی نال ریس لیندا۔ اچھا۔ ہاں، بٹ 50,000 روپیہ وی ہے کیتی میں ݙیساں۔ وے اوکوں آکھ توں چاچے کوں وی گھدی آویں نال، سارے گروپ کوں ہے وے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے ہے۔ ہاں۔ انہیں تے اعتبار نہیں کرݨا۔ نہ، بیانہ پہلے گھن گھنݨے۔ اوئے ہر ڳالھ جوڑ دی نہیں ہوندی۔ ہاں۔ ٹھیک ہے۔ اوکوں آکھ چاچے ابرے کوں گھدی آ، پیسے چائی آ سردار صاحب دے کولوں۔ ٹھیک ہے۔ اوندے کولوں امانت رکھدے، ٻی سبھاں دی دروگ لکھی آ۔ السلام علیکم۔ او کالو خان۔ آؤ بھائی چاچا، کیا حال ہے؟ آدا، کیا حال ہے؟ آؤ چاچا۔ ٹھیک ہو؟ خوش ہو؟ میں کھڑا تھیا تھا۔ اے حال چاچے ڳالھ کیتی آوی دا؟ جی ہاں، بات کیتی آ۔ اچھا۔ ہاں چاچا، تیرا ارادہ ہے، میں چھوڑا نہیں کدا۔ چنڳی ڳالھ تے نہیں ہوندی، میں تے ایویں آکھساں توں راہے ونڄیں کم توں۔ جے نیویں رہندا۔ چاچا زور کہیں دا میں تے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او بھائی جان، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک۔ ہتھ ݙیندے پئے بابا۔ وعلیکم السلام۔ کہیں دا رقبہ رادھی کھڑے ہو؟ ابرے دا۔ اچھا، اے رقبہ سارا اونہی دا ہے؟ ہاں۔ ہاں، اے سردار صاحب نے ݙتے۔ او بھرا ہے ملا ابراہیم۔ اچھا، اچھا۔ آباد رقبہ اے ظلمی ݙیکھو۔ اونکوں چا ݙتے سی تے بر رقبہ میکوں ݙتے سی۔ ہاں، ٹھیک ہے بابا۔ نقصان کر کے۔ جی ہاں، ٹھیک ہے بابا، کر کے۔ نقصان کیتے سی۔ اچھا۔ اے رقبہ ای ابرے دا، اے سارا رقبہ اونہی دا ہے۔ اونہی دا ہے۔ جی ہاں، 50 بیگھہ ہے، آباد ہے سارا۔ اے سارا کاروبار تاں اساں کیتا ہا۔ جی ہاں۔ خدا۔ سردار صاحب ساݙے نال ظلم کر ڳئے، ظلم۔ بس اے خدا عدل کریسی انہاں نال وی، ساݙے نال کیتی ہے۔ او وی انشاءاللہ ہک ݙینہہ رکھے جا چاچی۔ آبادی ہکو جی ونڈݨی آئی۔ جی ہاں، اساں ظلم کیتے سی۔ آ چاچا، تیکوں میں اپݨا رقبہ ہی ݙکھا لاں چلو۔ جی، ݙیہدے ہیں چاچا۔ جیڑھا اے سردار صاحب نے ساݙے اتے احسان لائے۔ ہاں، اسیں نا ݙیہدے ہیں، ݙیہدے ہیں۔ آ تیکوں ݙکھا لاں۔ بابا ݙیکھ، اے ہی رقبہ سارا، کݙا آباد ہے۔ اے ساݙے وݙ وݙیرے وی ایں رقبے کوں ݙیکھ ڄلن، ایں بر آ، اے پاݨی دے ٹوبھے، جنگل۔ بابا، اے سفیدے تے چنڳے نظردن، میں کوئی انہاں کوں پھروں نا۔ انہاں کوں ݙیکھو، اے کوئی کار دن، انہاں کوں ویچوں۔ اے تے جنگل ہے سارا سائیں۔ اے تے سارا جنگل ہے بابا۔ جی ہاں، بالکل، اے تے جنگل ہے۔ او ناانصافی کیتی ہے سردار صاحب۔ اچھا۔ چاچا، ایویں کر ٻہہ۔ ہاں، چاچا، ٻہہ ݙے۔ ڳالھ اے ہے میݙا پتر ہے۔ ہاں۔ بھتریجے پتر ہوندن نا۔ بالکل ایویں ڳالھ ہے چاچا۔ تے اے جیڑھا رقبہ ہے، جی ہاں۔ اے آباد نہیں تھیندا کݙاہیں۔ اے کݙاہیں آباد نہیں تھیندا ساݙے کول۔ نہ ساݙے کول اتنا کوئی دنیا ہے۔ ہاں، خرچے لڳدے نا۔ خرچے لڳدن بابا۔ ہاں۔ ایویں کریندے پئے جو اے جیڑھے درخت کھڑا۔ جی ہاں۔ انہیں کوں اڄ پھردے ہیں جو۔ جی ہاں، ݙیہدے ہیں۔ انہیں کوں ویچ کرائیں، فدا ہوسن تیݙے سوتر کوں سعودی بھیڄݨا۔ ٹھیک ہے، ایویں کرنے ہیں سائیں۔ اوکوں سعودی بھیڄݨے اور اڄ گݙا دی دروک وی تے ہے۔ جی ہاں، او وی ہے، او وی اڄ دروک تے ڄلݨا ہے۔ اچھا، ایں کریں نا، اپݨے گݙا دا احتیاط رکھݨا اڄ لاسی دا۔ ٹھیک ہے، انشاءاللہ۔ اڄ دروک ہے۔ کوئی جتاوݨا ہے۔ او کتنا لائی پئی؟ پیسہ کتنا لائی پئی؟ 50,000۔ 50,000 سردار صاحب دے کولوں پہنچ ڳئے؟ جی ہاں، جی ہاں، اوں آکھے میں ݙے ݙیساں۔ اے چاچا ذرا تکڑا منحوس ہئی۔ تکڑا منحوس ہئی۔ چاچے کے اساں پہلے اے مکیسوں دروک کے پہلے اساں پیسے گھن گھنݨے۔ ہاں، کل کوں کوئی ݙکھ سکھ میں ݙیکھاں جو ایندے سر تے سردار آوے۔ کوئی نہیں آندا، کوئی نہیں آندا، اساں اے بھتریجے اساں ہی نہیں ونڄݨا، اساں ہی نہیں ونڄݨا۔ سیاݨا تھی مرے پیا۔ اچھا، چاچا جی، میں آہدا پیا، لیکن ہے تے چاچا۔ ہووے پیا چاچا، چاچا ہووے ہا تاں ساکوں آباد رقبہ ݙیوے ہا، برباد نہ ݙیوے ہا ساکوں۔ ہݨ دروک the time تھیا ودے۔ جی، جی، ہاں، ٹائم تھیا ودے۔ آ، ڄلوں تیکوں درخت پھروں۔ ہاں، درخت جو ݙیکھوں۔ آ، انہاں کوں ویچ وٹا کریسوں میرا پتر۔ کم تے ہن تے پچھے انہاں کوں وچینے۔ وچینے بھی فدا ہوسن کوں کڈھدے ہیں غیر ملک۔ ہاں۔ اتھوں دے حالات کائیں نہیں رہے۔ نہیں، اے ذمہ داری جیڑھی ساکوں چاچا ݙے ڳئے، اے تے برباد ہے، کشے جی ہاں، جنگل ہے سارا بھلا ہی۔ ایندے وچ کݙاں آباد تھئے، کݙاں آباد تھئے۔ تاں کوئی شے نہیں بݨدی۔ نہیں آباد تھئے۔ بابا پتر ٹر۔ اوئے ہوئے۔ کیا تھیا ودے با؟ چاچا ڈھائے پیاں۔ اے پتر، سنبھل، عقل کر، تیݙی لاش کوں میں ڈھیر پیسے لائی کھڑا ہے، لاش کوں بھا لڳی۔ چاچا، اے کوند رڑ ڳئی ہے، ڈھائے پیاں۔ جنگل اچ جو آن کھلاڑی آئی، کیا کراں؟ اے میں تیرا دوا نہ کراں، توں مچھاں مرݨ آ ودا ہویا۔ لعنت پوی منہ کوں تے ݙیکھ۔ شکل تے ݙیکھ۔ کیا کروں، کیا کروں، ٻولو۔ اے کݙاں آباد تھیندے جی اولاد، کݙاں ساݙے رقبے آباد کریسی تے کݙاں خرچہ کھاسوں؟ واہ وے مالکا۔ اڳلے ݙینہوار تیکوں یرغان ݙسیس، ٹیپی ݙسیس، دمہ ݙسیس، وے تیکوں مشکی نہیں کھادا ہوں والے۔ مشکی کھاوی، دوا کر کر، ہݨ پیسہ تے ہک پنج کھیسے۔ چاچا، اللہ ݙیسی، ڄلو، اللہ ݙیسی۔ اللہ ݙے با، توں ایویں رستے سدھے تے ڈھاندا وا۔ چاچا، ہݨ جنگل دے وچوں جو کراس کریندے پئے ہیں، آخر جنگل میں نہیں ٹردا ہوندا۔ اوئے 75، 70 سال میری زندگی ہے۔ وے سئیں، توں اساں اصل گھیو کھادے، اساں تاں ڈالٹے دے کہارے پھتھے کھڑے ہیں۔ تیکوں تاں 20 سال ہی کائنا تھیا، توں تاں مکھیاں مرݨا ودے، تیکوں 20 سال ہی کائنی تھیا، ظالما۔ ظالما۔ چاچا، اے ݙیکھاں، اے جیڑھا ڈھک ہے۔ جا۔ جیکوں مچھی the form بݨا ݙیو۔ اچھا، اے تیری راکھا، راکھا تیرا پیو باسی دا۔ یار چاچا کوئی نہیں پکڑیندا۔ اے عقل کر یار، عقل کر وے۔ اڄ گھر گھر دا دشمن ہے، چاچا دشمن پیا کھڑے تہاݙا۔ اچھا، کوئی ڳالھ نہیں، فارم بݨیندے ہیں۔ ابا کوئی نہیں بہ سڳدا ایں جنگل دے وچ۔ نہ بݨاؤ۔ نہ۔ اچھا چاچا، ݙیکھ تیری مرضی۔ ہاں۔ اے پھٹا کیتا ہوئے، اے کݙاہیں آباد نہیں تھیندا تے نہ ایندی جھانجھ رکھو۔ اے آباد نہیں تھیندا۔ توں بھلے اے چٹ تے جیڑھا ڈھاندا ودے، توں محنت کݙاں کریسیں؟ چاچا، جنگل ہی تکڑا ہے۔ میں تے ایویں صلاح ݙینا تیکوں، پن کے کھاؤ ہݨ۔ پن کے نہیں سکھن۔ پن کے نہ نہیں ویکھن تے پچھے کیا کریسو؟ مزدوری کریسوں ݙیکھی، تیکوں ہک واری سدھار ویسوں۔ او تیکوں چٹ توں جو تیکوں اساں برباد کریسوں، اے رقبہ پورا اونویں ویسے تباہ تھی ڳئے، اساں ہی تیکوں ہور کرݨے۔ پہلے تے تیݙا لاسی میں ہر ویندا، جݙاں لاسی ہر ویسی، پچھے وت ݙیکھیں۔ بھلا۔ ابا مل وے پتر۔ ہاں چاچا۔ شاباش میرا بھتریجا، شاباش۔ چنڳا کم کرے ابا۔ ہاں، تکڑیاں ہن ڄنگھاں۔ سری پاتے ودن۔ ہاں۔ بالکل۔ ابا درخت ݙاڈھے تھی ڳئے ہوئے ہیں۔ ہاں، درخت۔ درخت وݙے وݙے نے، وݙے وݙے۔ چنڳے ݙاڈھے درخت ہن۔ اے 5-6 لکھ روپے دے وکدے نے۔ انہیں کوں ویچوں تے فدا ہوسن کوں پٹھوں۔ ہاں، کوئی ڳالھ نہیں، ساکوں اے برباد ریت دی چنڳے ہن، فائدے مند ہن۔ ہاں، چھوٹا سوتر ہے نا، ہاں۔ اونکوں حال نہیں سے پٹاں دے۔ نہ، نہ، اونکوں نہ پٹ، اوندا کم ہی نہیں۔ اے پرے آ تک مل پوے تے پرے اونوں سلام والا نہ تے پولا۔ نہ سی نا، میں نزدیک ہی نہ ونڄاں۔ او کالا تیرا بھرا ہے، اوندے نال بے شک الا، کالے نال ویسوں۔ پہلی ڳالھ کی اے جو اے دروگ تے لاوݨی نہ ہئی، اڄ ہر تے ہی۔ ہر تے ہر ویسوں۔ ہاں، 5000 بندے سی۔ 5000 گھندے آئے نے کہ۔ بندے سی اڄ 5000، اے صبح دے وچ نے۔ ہاں۔ اور اوندے بعد پٹھان کوئی گھنا، کوئی وپاری گھنا، انہاں کوں لیلام کر رہے۔ ٹھیک ہے، اے میں لیلام کر ݙینا۔ کر کے فدا حسین کوں بھیجے نے پائے۔ ہاں، ہاں، سعودی۔ او سعودی ویسی۔ اللہ، اللہ خیر صلا، اساں اپݨا۔ نہ، نا ساݙے واسطے ٹھیک ہے، سونا ہے، سونا۔ سونا کائنی میرا پتر، جائیداد تے ڳل ڳئی ہے ساݙی۔ ہاں، نہیں چاچا سئیں، جݙاں او سعودی ویسی، پیسے نہ کماوسی، مزدوری نہ کریسی، ول سونا نہیں۔ ابا میکوں تاں او وی کمبخت لڳدے۔ نہ، نہ، تکڑا ہے۔ انہیں چوکھا توں، تیکوں شودا بیماری کھا ڳئی۔ میں تاں بیمار بندہ ہاں، اوکوں ٹھیک ہے، اوہی کوں پٹھیندے ہیں۔ ہاں، تیکوں کھا بیماری ڳئی ہے۔ نوٹ کماوسی، نوٹ۔ اچھا، ٹھیک ہے، اللہ بخت لیسی، ٹھیک ہے۔ چاچا، فکر نہ کر۔ چلوں ہاں، ہیں؟ ہاں۔ اے ݙیکھ، اے برباد رقبہ ݙتا تھی وے۔ ہاں، اے سارا برباد۔ خدا انصاف کریسی، وے ساݙی فریاد اللہ سݨسی۔ ہاں، حق کریسی، ہاں۔ ہک ݙیہاڑے او وی ایویں برباد تھیسی۔ تھیسی، تھیسی۔ آؤ، چلو، اے رستہ ملسی۔ ساݙے نال جیڑھا ظلم کیتے سی، اساں ایویں سمجھ کے کامیاب تھی ویسوں، کوئی ڳالھ نہیں، اے تیرے درخت فائدہ مند ہے۔ چاچا، ہݨ ڄلدے پئے ہیں، لاسی دی دروک تے ٹائم تھی ڳئے۔ لاسی کوں خوراک ہی کھواوݨی ہے میرا پتر۔ خوراک ہی کھواوݨی ہے، 12 وڄے تے رہی ٹائم، اساں میلے تے پہنچ ڄلݨے۔ جی ڄلدے پئے ہیں۔ ہاں، اے ٹائم ولا ویندا پئے۔ اے ݙے، اماں کنوں دعا پنی آویں۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے؟ ہاں۔ اماں کنوں دعا پنی آویں۔ ایسی جیں ویلے ٹریاں، اماں کے کنڈ تھپا کے ٹریاں۔ ہاں، جے میں تہاݙی کنڈ تھپے نا، وت وی میݙی تھپی ہوئی کنڈ۔ اے چاچا ساݙا تاں لاسی کھڑے۔ ہاں؟ اے چاچا ساݙا لاسی ہے۔ ݙیکھ ہاں۔ لاسی ہے؟ جی ہاں، جی ہاں۔ میݙے تھی آ ذرا۔ جی۔ اے سامݨے کر، سامݨے میݙے۔ میݙے نے۔ اے کیا ہے؟ اے تے ݙو انگلیاں ہن۔ محتاج تھی ڳئی۔ نہ آوے چاچا، نہ۔ محتاج تھی ڳئی۔ اے لاسی ہے۔ اے برباد ہے۔ 50,000 روپیہ لائی وے اوندے۔ جان جتنا ہی توں اندھا تھی ڳئی ہݨ، تے جان اکھیں دا علاج ولا کرے۔ او نہیں۔ ہاں۔ ڄلو پیچھے چاچا۔ ابا۔ محتاج آ، محتاج تھیویں، سادہ نہیں، محتاج آ۔ بس توں اندھا تھی ڳئی، اندھا تھی ڳئی۔ سارا نہیں۔ اچھا، اچھا۔ انگل لکھ لینا پیا، ہک انگل لکھ لینا پیا، ݙو ݙسݨا پیا۔ محتاج نہیں ملدی، کون ہی توں؟ خدا لعنت ہے، خدا لعنت ہے۔ چاچا، او میرے سے تھوڑا میرا گندا کھڑے اٹھو، جاری چیز ہے۔ خدا لعنت کری، مرے، دوزخ دے دروازے بند آ، میں فیض ٹپدا پیا ہاں۔ چاچا، اے نظارے ہی نہیں، دوزخ والے کھلے پئے نے۔ مر جو پونا، ٹھیک ہے، لگ گیا۔ دو سݙیندے کھڑے ہیں نا۔ ٹائم تو دیر ہے کیا؟ ٹائم تھیا پئے سئیں۔ 3 تھیندے پئے، اٹھو۔ 50,000 انتظار کردے کھڑے ہیں۔ ہاں، صفائی نال کرساں۔ ٹھیک ہے سئیں۔ ٹھیک۔ ہاں۔ اٹھو، اڄ اٹھو، جلدی کرو، ٹائم تھی ڳئے۔ کچرا سارا۔ یعنی اکھیں کوں کلوز آ۔ شرط، شرط دے وچ ہارٹ اٹیک نہ تھی۔ نہ، نہ، نہیں جناب، فکر نہ کرو۔ اچھا، اچھا، اٹھو۔ اللہ اللہ پاک دی دعا مقبول۔ بالکل مقبول۔ اے رب سنیا کر رکھے۔ ہاں۔ اللہ شرط دے گھر پہ۔ ہاں۔ اللہ خیر کرے۔ خیر تھیسی، خیر تھیسی۔ اے اڄ تیری دروک ہے۔ نبی بخش لائی پئے۔ اڄ کالا دے نال تیری دروک ہے۔ میلہ جیتݨے یا جیتݨے۔ جے ہر ڳیوں تے ککھ نہ رہسی ساݙا۔ پچھے کشے نہ ملسا، کوئی کھاوݨ دی خوراک نہ ملسا۔ ہاں، نیڑے تے پائے۔ میں چاچا کھوتے دے اُتے ٻہندا۔ کیوں؟ منت آئی۔ زندہ تھی ڳئے۔ 50,000 روپیہ دے۔ 4 ایکڑ۔ کنا؟ کنا؟ رکھدا نہ، رکھدا۔ کنا، کنا؟ او بندہ گھوڑا بھڄے ہوئے۔ بھڄ ڳیا، جلدی ہو جائے، شکر ݙیکھے۔ اچھا، جو اݙو تلواؤں سہی۔ ہٹے ماما، ہٹے۔ 50,000 روپیہ۔ بیانہ ملاؤ۔ تہاݙے ایمان تے جو اندر رکھو۔ اوں والے مکی ہوئے سدھے روڈ تے رکے۔ ادا ہٹائے۔ بیانہ آیا پیا تیرا؟ بیانہ ہے۔ بیانہ تیرا آیا پیا میرے کولوں؟ نہیں آیا تیرے کولوں۔ نہ آیا پیا تیرا۔ ایندے کول کتنا؟ بیانہ آیا پیا۔ میں کو صرف 20,000 ݙتے ہیں۔ یار میری ڳل۔ یار 20,000 جو ݙتے تے اللہ ڄاݨدے ہردے یا جیتدے۔ پورا بیانہ چا۔ کتنے دا؟ 4500 ہے۔ 4500؟ 100 روپیہ تیرا کٹدا پیا۔ اوئے سردار دے کولوں پیسے آ ڳئے بس۔ سردار صاحب پیسے آ ڳئے۔ پیسے آ ڳئے۔ ہاں، سردار چلو ہٹو۔ ذمہ واری تہاݙی ہے سردار صاحب۔ ٹھیک ہے۔ تیݙا ساݙا ضامن دربار ہے۔ ٹھیک ہے۔ ایندے وچ ساکوں لائے گݙا وچ چیک کرانے، اساں چیک کریندے ہیں۔ ٹھیک ہے جی، ڳل ہے۔ کیوں کیتی بتا میں گݙا نال؟ کیوں دی ڳالھ ہی ہوندی ہے۔ اچھا، جی، تماشا ہے۔ نہیں کھوائی۔ کیتی؟ بند کو، اساں کیا انسان ہے، پیڑ چ کھڑے دی، چوتھا بات۔ تساں دروگ پاؤ۔ کیوں گݙا بندے کوں فرق ہی کائنی؟ نو، توں ساں گݙا چیک کر پہلے، نہ تاں توں بیان نہیں۔ او ہٹدے نہیں ہٹدے۔ اے نہیں ہٹدے بابا۔ اے نہیں ہٹدے۔ میں اتھاں ہی رکدا، میں اتھاں ہی رکدا۔ یار تیرا مطلب ہے انہاں دے نال ڳالھ کرݨ۔ ہیں؟ مسئلہ ہی کائنی۔ ول توں انہاں دے نال کیا کرݨ لڳدے؟ میری ڳالھ سݨ۔ تیں ہرݨا نہیں کرے، تیکوں میں شام کوں فائر مار ݙیساں۔ چھٹل تھی ونڄ۔ ٹھیک ہے۔ گھبراؤ نہ۔ گݙا میں کنے جیتے پیچھے میں ادھر۔ ݙیکھ میری ڳالھ، سارے پٹکی دا سوال۔ گھبراؤ نہ۔ ٹھیک ہے۔ اے ڳالھ صحیح ہے۔ اگر توں ڳیوں ہر۔ گھبراؤ ہی نہ۔ میں بیانہ چا ݙینا کچہری دے، میں شرمسار نہ کر۔ نہ، نہ، نہ۔ ٹھیک ہے۔ توں چھٹل تھی ونڄ۔ ہاں، زور نہ سݨو۔ ودھا ݙے۔ کوشش کرے۔ نہیں۔ میں نہ سی گھبراݨا۔ ہاں، زور نہ سݨو۔ ہاں۔ ہرݨا نہیں، نک نہیں کپݨا۔ نہ، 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 گھبراؤ ہی نہ۔ ہٹ کھڑو آ چاچا۔ ادھر میرے ہو۔ نہ، نہ، پکی تے۔ نہیں ڳئی۔ کالو۔ کالو، میری ڳالھ سݨ، پکی شکی تے نہیں رکݨا، لڳ جان پتھراں تیرے پیراں دے وچ، توں میکوں لڳ جان، ایکوں لکڑ، ایکوں توں پکی تے کیتی جول۔ یار، نہ، نہ، ٹھیک ہے۔ یار، ایہا ڳالھ صحیح ہے سارے واسطے۔ وت ارمان کریسو جو اتھاں راہ خراب آئی ہے نا۔ ہاں، صحیح ڳالھ۔ چلو، جتھاں دل لڳائے میں چلدا۔ میری ڳالھ سݨ۔ میں دولت ٹردا یار، میری ڳالھ سݨ۔ ہاں۔ ساݙا انہاں نال مطلب کائے نہیں۔ ہاں۔ ٹھیک ہے۔ ہاں۔ توں اے ساکوں چنڳا تے ساݙی پٹکی بچاوݨی ہے۔ ہاں۔ بچاویں تیݙی مرضی، لمحاویں تیݙی مرضی۔ میݙا بھرا لاؤ اتھاں ہی لکھو میں کھڑا۔ ٹھیک ہے۔ میں نہیں مننا کائے نہیں۔ ݙیکھ کچہری سݨدی پئی ہے، توں میݙا میݙا اعتراض کائے نہیں۔ نہیں، سݨ میری ڳالھ۔ ہاں۔ گݙا ہی پروں تکڑا ہے۔ میں نہ سئیں، میݙا اعتراض کائے۔ کمی کائے نہ سمجھی۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے۔ جیت ویسی تے بیانہ چیسی۔ ہار ویسی بیانہ ݙیسی، ہیں؟ بیانہ کتنی ہے سئیں؟ 50، 50 دا۔ 50، 50۔ گھن آؤ۔ 10، 10۔ سدھائی چھوڑے نہیں، وہ نہیں سئیں۔ پکی تے کائنا پئی آئی۔ ہاں، پکی تے۔ اے جا ہے پیڑے۔ نہ، اے پیڑ کائنی مقرر۔ لکھ ٻیا ݙیوݨ لڳوں میں۔ اے پیڑ مقرر کائنی۔ کیوں نہ؟ یار، میݙی ڳالھ، اوئے، کھڑ۔ بندے توں ݙبر ہی نہیں خیال کرنی ہے۔ خیال ہے میرا۔ ہاں، ہاں۔ سڑک تے جو توں اے ݙیکھ، میݙی ڳالھ سݨ۔ دیکھ نا، توں جتنے میل منزل ہے، جو سڑک تے مٹی ہو جائے۔ او اتھاں گݙا نہیں دروک سڳدا۔ جیڑھا گݙا سدھا سدھا۔ ٹھیک ہے۔ ادا اݙا انسان نہیں۔ انسان ہے، انسان ہے، انسان نہیں۔ صحیح ہے، ڳالھ پکی تے صحیح ہے، ڳالھ مکی ہے۔ گݙا سدھا سدھا جوار جا رہا ہے۔ اوئے یار، پکی دے اتے ٹھیک روڈ ہے، چلدا پیا۔ ٹھیک ہے یار، ٹھیک ہے، پھر راہݨا ہوسی، پھر بڑی پسند ہے۔ روڈ بند کرو تاں سائیں نے۔ بندے سائیڈ تے کھلا ݙیسوں، ایݙے جا کائنی۔ اے بھائی جان، چھوٹے چھوٹے کنگرے آئے نا، وہ لڳدا تیرے ہو گئے۔ نہیں لڳے، جُتی پوا چھوڑ۔ غلط ڳالھ ہے، جُتی نہ چھوڑ سڳدے، انصاف۔ جُتی نہ چھوڑ سڳدے۔ لوڑ ماری کھڑے۔ اے یار، کوئی ٹکر نہیں یہ منزل تھوڑی ہے۔ گݙاں کوں ہرو بھرو ہریندے پئن خام خواہ۔ ہاں، ہاں۔ اے ہرو بھرو ہر۔ اے آلو ہار۔ اے جوان دے پیر پڑی نے تے لڳدے کیوں ہن؟ جوان کیوں ترو؟ بھائی مانی اتنی پئی۔ اے کوئی راز ہے یار، اے راز ہے۔ ایندا راز ہے کوئی۔ اے کوئی طریقہ۔ جوان دے پیر پڑی نے تے ہرو بھرو لٹݨ والا کم ہے۔ اوئے چاچا، اے تے کوئی میں ہرو بھرو ہریندے پئن، میں تاں انہاں بازی گھن۔ اچھا، بازی نے۔ اتھاں بے ایمان تھی ونڄن ہا۔ جݙاں لکڑ ہی کائنی ہوندے اڳلے کنے۔ شام تائیں مٹھا مٹھا۔ ایندی ڳنڈھ تھپ جوڑ۔ سارے میلے بھر کے جیو نے۔ کیڑھے لوک ہیں؟ 4 ایکڑ 8 وگھے۔ چوہدری صاحب۔ ٹھیک ہے، سارا ایک ایک کر کرو۔ روڈ تے ہٹو۔ سائیڈ تے تھیو، سائیڈ تے، سائیڈ تے۔ نکلساں، ہوسی۔ سردار صاحب، اگر ساݙے نال بے ایمانی تھئی ہے، تاں پیسے ہی کہ یار، کوئی بے ایمانی کائنی۔ بس ٹھیک ہے۔ اللہ معافی ݙے، کوئی دشمن کائنی ساݙے، مہمان ہن ساݙے۔ لیکا مارو، لیکا ہے۔ رستہ نہ۔ زیادہ کتے دی، کتے زیادہ۔ ہلو۔ روڈ صاف ہے۔ پچھوں یار۔ ایک، دو، تین، ٹھیک ہے سائیں۔ رک، رک، رک۔ بس کر، بس کر۔ اللہ، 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 اللہ۔ اللہ، اللہ، اللہ۔ چپ، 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 چپ۔ مارکا جوان ݙاڈھا تھئے یا گݙا ݙاڈھا تھئے؟ گݙا، گݙا ݙاڈھا تھئے۔ اوئے مارکا، گݙا ݙاڈھا تھئے، جوان ݙاڈھا تھی ڳئے۔ لایا بھائی، لایا جو، لایا۔ ٹھیک ہے۔ ادا جوان جیتے، ادا جوان جیتے۔ اے بیان ہے، انہاں دا پیسے آ ڳئے میرے کولوں۔ بس ٹھیک۔ انہاں جیڑھا بیان آ، او پیا کلو۔ بقایا ودا۔ 100 روپیہ۔ ہاں، میں نہیں میں تیرے کولوں گھننے 20,000 روپیہ توں لے۔ ہٹو دا۔ آرام کر۔ ارے، اے جوان میں 5,000 روپیہ ݙیوݨے۔ سائیڈ تے تھی، سائیڈ تے۔ ناانصافی تھی ڳئی ہے، ناانصافی۔ انصافی کیتی نے، ناانصافی، عوام حق دی ڳالھ نہیں کیتی۔ کوئی مقصد نہیں کرا۔ دھوکا تھیا کر۔ اے ساکوں ہرایا ڳئے، ڄاݨ کے ہرایا ڳئے۔ مخلوق، مخلوق ہے۔ کݙے کݙے انہاں کوں پورا کرو۔ رستہ ݙیو۔ یا نہ آ ڳئے۔ وݙ مرو، وݙ مرو۔ کروں۔ اے نکا بݨی ہے، کتنی ایکڑ تھیندن؟ 5 ایکڑ تھیندن۔ ہاں۔ اڄ جل۔ ہاں۔ تیݙے دم دا نویکلا ٻکرا ہے۔ ہائے، ہائے۔ کالو خاں۔ زندہ باد۔ کالو خاں۔ زندہ باد۔ اوئے جیتے جیتے کالو جیتے۔ اوئے دلہ خاں دا ہک نعرہ مارو، دلہ خاں۔ زندہ باد۔ سردار دلہ خاں۔ سردار دلہ خاں۔ زندہ باد۔ اے سردار دلے خان دی حمایت نال توں جڑے۔ مہربانی، مہربانی۔ ساݙا دوست ہے، عزیز ہے۔ چلو، چلو۔ سردار دلہ خان۔ زندہ باد۔ زندہ باد۔ زندہ باد۔ جا، جا۔ سردار جیڑھا ہے۔ جیتے بھائی جیتے۔ کالو جیتے۔ زندہ باد۔ سردار دلے خان دی ویل۔ سردار دلے خان دی ویل۔ چپ بھائی چپ۔ جیتے بھائی جیتے۔ کالو خان جیتے۔ جیتے بھائی جیتے۔ کالو خان۔ ڈھول۔ سردار دلے خان۔ زندہ باد۔ سردار دلے خان۔ کالو خان۔ زندہ باد۔ کالو خان۔ کالو خان جیت ڳئے۔